ንሰባት ይዝፈጠር ኣምላኽ ንሰባት ይዝፈጠር እምበር ኣምላኽ ሰብ ኣይኮነን ጋይስ ኣብዚ ምድሪ ዝመፅስ ኣብ ማህፀን ኣትዩ ተወሊዱ ይጠቡ ነይሩ ይበልዕ ነይሩ ትብሉና አንቱም ሰባት እንታይ ኮንኩም ኣምላኽ ኣብቲ ክቡር ዝኾነ ቦታ እንታይ እዩ ዝብል መጽሓፍ ቅዱስ ባዕሉ መጽሓፍ ቅዱስ እንታይ እዩ ዝብል ኣምላኽ እቲ ኣብ ዘይርአ ብርሃን ዝነብር ኮቶ ወላ ሓደ እኮ ዘይረኣየ ክርእዮ እውን ዘይክእል ክብሪ ንዘለዓለም ንዕኡ ይኹን እዩ ዝብል ኣብ ዘይርአ ብርሃን ዝነብር እዚ ኣምላኽ ኢልዎ ዘሎ መጽሓፍ ቅዱስ እሶም ኣብዚ መጽኹም ንዓና ከድሕነና ዶ ኣዳም ዝበሃል ኣብ ገለ ሓጢዝ ነይሩ እሞ ኣዳም ስለ ዝሓጢስ ድሕሪ ክንደይ ዓመታት ካብ ሰብ ተወሊዱ ኣምላኽ ሰብ ኮይኑ ዋይ እንታ ጋይስ ኣነ እዚ ኣእምሮ ናትና ክቕበሎ ዝኽእል ኣይኮነን ኣእምሮ ሰብ ክቕበል ዝኽእል ኣይኮነን ወላሂ العظيم ንሓደ ሰብ ንሓደ ስላማይ ንሓደ እምነት ዘይብሉ እምነት ይፈትሽ እንድሕር ሃልዩ እስልምናን ክርስትናን ኣረድእኒ ይብለካ ብዛዕባ ክርስትና ስኻሲ ኣምላኽ መጀመርታ ሰማይን ምድርን ዝፈጢሩ እንደቂ ሰባት ፈጢሩ ሽዑኡ ባዕሉ ካብ ሰብ ተወሊዱ ኣብዚ ምድሪ እዚ ይበልዕ ነይሩ 33 ዓመት ገይሩ ኣይሁዳውያን ከዓ መስቀል ሰቂሎም ቀቲሎሞ ክትብሎ ከለኻ እንታይ እዚ ፅንፅዋይ እንታይ ዝብል ዘሎ ጥዕና ይብልን መስለኒ እስኪ ኣልግስ እስኪ ይብለካ ጥፋእ ካብዚ ረሓቕ እንታይ ዝብል ዘሎ እንታይ እዚ ኣምላኽ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ እዚ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ካብቶም ባዕሉ ዝፈጠሮም ፍጡራት ተወሊዱስ ኣብዚ ምድሪ እዚ ይበልዕ ነይሮም መወዳእታ ከዓ እቲ ንሱ ዝፈጠሮም ፍጡራት ኣብ መስቀል ሰቂሎሞ أو قتيلهم ما خطب له خلا خاص أنت يخبل لك عبز بالله أنت أكيد سنة أمره تجن غير ولا تفعل كخبز يخبل لك بزعبة سلمنا نخبل له خلق الله سبحانه وتعالى قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد الله سبحانه وتعالى نسبينه حاده أحد بقول كون نسبينه نعوز مثلك ولا حد يربون السخاء ما تسجعنا زخونا نجار كندل خلا نوئنا نتسجع ليس خمثل شيء نعوز مثل ولا حد سب يربون زرعيه يلن يزيد فتاري بلو إذا فتاري زخوه بقول له زخونه يكون أمر سب قبول الزخل سلا زخونه قرآن كفتش كخيري دي بزعب إذا فتاري زي قال نجارات كفتش كفلت قرآن كجنسل كخيري أبتني متحف ودسجين سب كينون أبز مدرسة مسيو توليدو قتيلوا ما هيراويان يبلع نيرو حسان نيرو كتب له ولا حاجين بقى سنبيري أخي متحف ودسجين جنسلوني بقى شوهاتو تعاطي بأجري أخي خيري من هذا أمر سب قبول الزخل نجار سلا زي كونه أمره نايسب أملاخ سب كوينو أملاخ توديدو أملاخ مويتو كذبلتي أمره نهتنا قبولو سخير أملاخ سب يكونه تيجي تقول لهم أنت تيجي سب تيجي أملاخ زب فتاري زب على له فطورات قال لنا نحن فتاري له فتاري ينبر فتاري سب يكونه رايس بتجاهم بتزاربوا كلهم أمره سب قبولو زربات تزاربوا مو قرب سب نشتي مساهم ديسكاس كجبرم أنت نشتي كن مساهم كن رارا نحر أخوينا زعباتي سماين مدرن فتاري تزاربون أمبر سبدا سبع عقم ولا حد ياسين نفسه خل حنزيك عليه سبدا عمو شيخين كيرو نفسه خل حنزيك على خمي جرينا آخر هنا كواي هذه قرب نعاهم بس يكون سي كم سبع حساب وينهن بلكم تحسب وقبتي أدينا بوين كريستيان نيروم متعتق ومني كريستيان كنا أبدي عن تحت رقعتك معرفهم أم بيبكم مصحف جنتكم أم بيبكم تردئكم وبعزو ها أبدي عن تحت رقعتك كريستيان هذا كريستيان يس أتصل براس رقعتك سلمت إلى محمد